السلام علیکم. اوپن مائک کیفے میں میں ہوں آپ کی ہوسٹ ڈاکٹر روبا. ناظرین, پاکستان خاص طور پہ پنجاب میں بہت سے ایسے تہوار منائے جاتے تھے جو کہ اب بالکل ختم ہو چکے ہیں. انہی تہواروں میں سے ایک بسنت ہے جسے لوگ بہت ذوق و شوق سے مناتے تھے, لیکن اس سال بھی بسنت پہ پابندی برقرار رہی اور لوگ اسے منانے سے محروم رہے. اس پر پابندی کیوں لگائی گئی اور یہ پابندی ٹھیک تھی یا غلط تھی, اس پر بات کریں گے آج اپنے شو میں اپنے پینلسٹ سے, اپنے ریسرچر سے اور ڈمی میوزیم سے آئے چند گیسٹ سے. السلام علیکم. وعلیکم السلام. کیا ہے جی افطار صاحب, راضی بازی ہو؟ جی ٹھیک. میں بچھاڑے سی تمہیں کوئی ڈور لگی جاتے تھے تو میں نے آج تک کبھی ڈور نہیں خریدی. ایک کھولیں دے سی. کیا مطلب اس بات کا؟ ڈور نہیں خریدی تو اس کے بغیر خود لگواتا تھا. اچھا یہ کون ہے بھائی؟ جی شمائل منان میرا نام ہے اور مجھے بہت شوق ہے جی کائٹ فلائنگ کا. ہمیں بہت شوق ہے لیکن ہم نہیں کرتے. پتہ نہیں کیوں نہیں کرتے آپ, حالانکہ آپ تو اچھے خاصے ہیں. اچھے خاصے کیا مراد ہے؟ قانون ہے کہ نہیں کر سکتے آپ؟ میں نہیں دیکھتا, ہم نے شوق پورے کرنے ہیں. ہر سیٹرڈے نائٹ کو ہم پاوڑی کرتے ہیں, پتہ آپ کو اس بات کیا کرتے ہیں؟ پاوڑی. چھت ہوتی ہے, اس پہ میں کھڑا ہوتا ہوں, میں کہتا ہوں یہ میں ہوں, یہ میری چھت ہے اور ہماری پاوڑی ہو رہی ہے, اور ہم پتنگے اڑاتے ہیں, مزہ آتا ہے. بس جو تھلے ہے میں سارے دے کان پھڑائے نے. میں کہا میں پولیس والا ہوں, یہ میرا ڈنڈا ہے اور یہاں پہاڑی ہو رہی ہے ٹھا. پھر میں کلے کلے دی پاوڑی پنی. کتنا عجیب لگا پہاڑی کہتا ہوا. تو ویسے کیا چیز ہے؟ اٹس ناٹ ایون پارٹی, پوڑی. اور پھر اس کے بعد لوگ اس طرح وائرل سمجھ نہیں آئی اس خاتون نے کیا کہا, پارٹی کا ہے, پوڑی کا ہے یا پوٹی کا ہے, اور شیملیسنس کی انتہا ہے. اور سر پھر اس کو پروموٹ کرنے پہ جس طرح اس کے ویوز آ رہے ہیں, میمز آ رہے ہیں, ایوری ون از فالوئنگ. یہ میں آج بڑے ادب سے ان ٹک ٹاکر سے اور ایسے پوڑی فلم میکر سے گزارش کروں گا, یہ جو ملینز آپ کو مل جاتے ہیں نا ویوز, یہ اس لیے کہ ایک وقت ہوتا ہے جیسے بعض اوقات بدبو سونگنے کو دل چاہ رہا ہوتا ہے. یقین کیجئے ایمبیرس ہونے کو دل چاہ رہا ہوتا ہے کہ یار کوئی چیز ہو جو مجھے ایمبیرس کرے. یہ اس وقت سمجھتے ہیں کہ ہم شہرت کے کو ہمالیہ پر اب اتار دیے گئے ہیں ایز پیرا ٹروپر. اب ہم نے ہمیشہ ایلوس پریسلے بنا رہے نا. مطلب 4 دن کی وہ چاندنی ہوتی ہے. اب یہ پاڑی جو کر رہی ہے خاتون, کوئی سینسیبل کام کرے نا, مزیدار کام کرے جس میں ہنسی بھی آئے, کوئی مزہ آئے, لوگ انجوائے کریں بھی, کوئی ذہانت تھی. یعنی تم ایمبیرس کر رہی ہو لوگوں کو اپنے آپ پر. سیلف موکری کی اس سے زیادہ سبلائم مثال, یعنی پتہ بھی نہیں چل رہا کہ آپ اپنا مذاق خود اڑا رہے ہیں, بالکل ستیاناس کر رہے ہیں. ہم بات کر رہے تھے آج بسنت کے اوپر, کہاں چلا گیا وہ ٹاپک؟ نہیں بھی پوڑی از ویری امپورٹنٹ. پوڑی, یہ میں ہوں, یہ میری گاڑی ہے, میری پاڑی ہو رہی ہے. یہی تو مسئلہ ہے کہ پوڑی نہیں ہو رہی ہے. میں ویڈیو بنا لگا سر, میں ہوں, میری دکان ہے, بے روزگاری ہے اور پاوڑی ہو رہی ہے. پوڑی ہونا بہت ضروری ہے. لیکن ایف ایس جے مسئلہ یہی آتا ہے کہ پوڑی نہیں ہو رہی ہے. جی بالکل, کیوں پابندی لگی؟ یہ تو یہاں دکھتا ہے بسنت کے ساتھ جو ہوا ہے. میں اسی شہر کا پلا بڑھا ہوں, اور ایک یہ تہوار تھا جو بہت ضروری تہوار ہوتا تھا پورے سال میں. اس کا مذہب سے کوئی تعلق نہیں تھا. نہیں مذہبی تو خیر یہ نہ ہے نا. یہ جو بعد میں آیا نا, یہ جو میئر صاحب تھے آپ کے دوست ہیں, یہ ساری کہانی ان سے شروع ہوئی ہے, جو میئر تھے لاہور کے 2003-2004 میں. وہاں سے کہانی شروع 1999 سے پہلے یہ گورنمنٹ کے انڈر نہیں آتا تھا. 1999 کے بعد گورنمنٹ کے انڈر آ گیا. جب گردنیں کٹنی شروع ہوئی ہیں نا, جی سر بالکل, جب لوگوں نے مرنا شروع یہ کسی اور وجہ سے بات, وہ غلط, وہ چیزیں بیچ میں رہ گئیں, کسی نے نہیں پوچھنا تھا انہیں, تہوار ہوتے رہنا تھا. اصل پرابلم شروع ہوا ہے جب گردن کٹنی شروع ہوئی اور عدالتوں نے کہا کہ آپ گارنٹی دے دیں, جیسے میاں نواز شریف کے بارے میں کہا گیا تھا کہ آپ گارنٹی. اگر عمران خان تھوڑا سا جگرا کرتا, کہتا جی میں گارنٹی دیتا ہوں, نہیں ہوگا اسے کچھ. کورٹ جو ہے وہ اس قسم کی گارنٹی مانگتا ہے کہ کوئی بھی گورنمنٹ جو ہے وہ دے نہیں سکتی وہ گارنٹی. مجھے یہاں پہ یاد آ رہا ہے سی سی پی او سابق ہمارا عمر شیخ جی, اس کے وہ جو 90 دن کا جو پلان تھا نا, جی اس ایجنڈا میں بسنت بھی شامل تھی, اور اس نے مجھے پورا اپنا بلو پرنٹ شو کیا کہ میرا لائن آف ایکشن یہ ہے. میں نے یہ دکانوں سے گڈی فروش اور تندی فروش نہیں پکڑنے, جی ہم آغاز کریں گے امپورٹر سے. امپورٹ کون کر رہا ہے؟ کیمیکل, تندی. پھر ہم نہ صرف اسے پکڑیں گے, ہم وہاں بیٹھے چائنا اور انڈیا بیٹھے ایکسپورٹرز کو بھی انسرکل کریں گے, ان حکومتوں کو انوالو کریں گے بیچ میں, آپ کا مسئلہ حل ہو جاتا. تو سب پابندی لگانے کی جگہ یہ آئیڈیا پہلے کیوں نہیں آیا؟ کیا پابندی ہی سولوشن تھا؟ یہ بھی کریں, پھر 2 دن کے لیے جی
موٹر سائیکل پر پابندی لگا دیں, بالکل. ایسی جی. کیا بات ہے؟ جی سارا کچھ ہو سکتا ہے, کیا کچھ نہیں ہوتا. اسپین میں وہ جو بل رننگ ہے, جی وہ بل رن کو چھوٹی چیز ہے, جی بالکل ہوتی ہے, لوگ مرتے ہیں اس میں. ایسی تہواروں میں اسی طرح ہوتا ہے, آپ احتیاطی تدابیر اختیار کریں. اور پھر کلاشنکوف چلانا وہ تو ان کا کام ہے, ایسی کی تیسی چلائے کوئی اور پولیس سے بچ جائے. پولیس کے اوپر جب لٹکتی ہوئی نا تلوار, جی کہ جس کے علاقے میں یہ ریپڈ فائر سنائی بھی دیا گیا اس کی شامت آ جائے گی. تو کرنے کے لیے ڈرائیو چاہیے, اور ڈرائیو اس وقت کسی میں نہیں ہے, کسی میں نہیں ہے. ایون پرائم منسٹر کیا وجہ ہے؟ بہت کچھ کرنا چاہتا تھا, وہ نہیں کر سکتا. خود لوری ہے, پتنگ کا اتنا شوقین ہے, ہمارے ساتھ اکٹھی بالکل. پتنگ بازی کر رکھی ہے موصوف نے, لیکن جگرا نہیں ہے. تو سر ضروری تو نہیں ہے کہ پابندی لگا دیجیے, یہی ہمارے پاس آپشن ہے. دیکھیے ایک دفعہ جب ایک چیز ہو جاتی ہے اس کو انڈو کرنا بڑا مشکل کام ہوتا ہے, اور اس میں سب سے بڑا پرابلم یہ تھا کہ لوگ موٹر سائیکل پہ آگے بچے کو بٹھا لیتے ہیں. اب کس حکیم نے کہا ہے کہ ان 2 دنوں میں لازمی بیٹھنا ہے؟ یہ 2 دن میں ایسے ہی کہہ رہا ہوں, 1 دن کی پابندی ہے. دوسرے دن چلو اس کے کوئی آفٹر شاکس ہوتے ہیں, کوئی لیفٹ اوور ڈوریں ہوتی ہیں, چلے اس کے اوپر پابندی. اور ایک دفعہ مسائل ہوں گے, اگلی دفعہ اس سے کم ہوں گے, اس سے اگلی دفعہ. یہ 1 دن میں بسنت آپ کو بنی بنائی ٹھیک نہیں مل سکتی. جی. اس کے لیے حوصلہ چاہیے, ہمت چاہیے. جو اپنے گھر میں نہیں ٹک کے بیٹھ سکتا پھر موج کرے. کیا میڈیا شور نہیں مچا رہا؟ بالکل. میڈیا کہتا نہیں ہے کہ بھئی 1 دن 2 دن پابندی کرو تھوڑی دیر, خدا کے لیے. کرکٹ میچ ہوتا ہے, آدھا شہر بند کرنا پڑتا ہے نا, بالکل ایسے لیکن کیا ہے, جی کسی نے آ کے نہیں کہا کہ یہ سڑک کیسے بند ہوگی, کسی جج نے سو موٹو نہیں لیا. یہ کتنی اہم بات ہے. یہ کوئی طریقہ نہیں ہوتا کہ آپ کسی چیز کو بین کر دیں. ون ویلنگ ہو رہی ہے نا, آپ موٹر سائیکل ہی امپورٹ کرنا بند کر دیں. بائی لا تو نہیں آپ کر سکتے. موٹر سائیکل کے اوپر ایک ڈی کی شکل میں نا, جی وہ اونچی ساری ایک تار لگ جاتی ہے, وہ سیکیورٹی. میں کہتا ہوں اگر آپ نیک نیتی سے بیٹھ جائیں نا کہ ہم نے رولز آف انگیجمنٹ بنانے ہیں, جی طریقے بتانے ہیں کہ کس طریقے سے یہ کیا جا سکتا ہے, میڈیا میں ڈنڈورا پیٹنا ہے, آپ یقین کیجئے ہمسایہ روکے گا, بھائی کدھر جا رہے ہو, اپنے رسک پہ جا رہے ہو اور بچے کو نہ لے کے جاؤ, بالکل. یہ نہ کرو. ایف ایس جی آپ کی پسند کس طرح اچھا, different میری پسند جو ہے وہ بچپن سے شروع ہوتی ہے, اور اس کی وجہ یہ ہے کہ میری فیملی جو تھی لاہور سے باہر رہے. میرے والد ایئر فورس میں تھے, تو اگر لاہور میں بھی تھے تو شہر سے باہر ہی تھے. والدہ کے دادا جو ہیں وہ اندرون شہر حویلی تھی, بڑی مشہور حویلی تھی, بنگلہ ایوب شاہ. تو ہم ہر بسنت پہ وہاں جاتے تھے, بہت سے سینئر فیملی ممبرز وہاں ہوتے تھے, اور بہت زبردست تہوار تھا. عید میں اتنا زیادہ نہیں ہوتا تھا جتنا بسنت پہ ہوتا تھا, ٹھیک ہے, سب اکٹھے ہوتے تھے, اور وہ پورا دن ہوتا تھا. اس وقت 1 دن ہوتی تھی بسنت, بعد میں وہ 2 دن ہو گئی, ایک رات کو بھی ہوتی تھی جہاں انہوں نے پوری کرنی ہوتی. جی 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 اور آپ کو پتا ہے ڈیمانڈ کیا شروع ہو گئی تھی کہ دس از بسنت ٹرو, بسنت کا ٹرو. نہیں, تیسرا دن جو تھا نا وہ لٹیروں کی بسنت ہوتی تھی, جو لوٹا ہوا مال ہوتا تھا وہ اڑایا جاتا تھا, جلد از جلد مارکیٹ میں پھینکنا تھا. وہ اڑایا جاتا تھا. تو یہ ساری چیزیں فیملی کا تہوار ہوتا تھا, یہ نہیں تھا کہ صرف پوری کرنے والے ہوتے تھے, پوری فیملی ہوتی تھی. جی اور بڑا پینفل بھی تھا یہ تہوار. پینفل. رات کو جب آپ اپنا ہاتھ نیم گرم سالٹی واٹر میں ڈالتے تھے نا, اوف مائی گاڈ, ایک کر کے آواز آتی تھی. اصل پاؤڑی تو یہ ہوتی تھی. سب سے اچھی چیز جو تھی نا وہ ابلے ہوئے چاول تھے, اس کو آپ پکڑتے تھے تو اس سے آپ کی انگلیاں جو کٹی ہوئی ہوتی تھی وہ بہت جلدی ٹھیک ہو جاتی. شمائل منان صاحب, آپ کس طرح مناتے ہیں بسنت؟ میں تو جی صرف میوزک سنتا ہوں اور پوڑی کرتا ہوں, ٹھیک ہے, یا صرف کھانا کھا لیا. مجھے نہیں پتنگوں کا شوق, میں اڑاتا نہیں, مجھے دیکھنے کا بڑا مزہ آتا ہے کہ اتنا اچھا آسمان ہوا ہوا ہے, ہم پوڑی کر رہے ہوتے ہیں, بڑا مزہ آ رہا ہوتا ہے. کبھی میرے اڑیکے چڑھ جاؤ نا تم اور تمہارے دوست, اس کی پوڑی ہو جائے. میں تمہاری ایسی پوڑی کراؤں نا, یاد رکھو گے. ایف ایس جی آپ کو میرے کھلانا چاہیے پوڑی پہ, یو ول ہیو فن آف یور لائف. اور آفتاب صاحب نہیں, ان کو نہ دینا, آپ آئے نا سوال, اتنا مزہ آئے گا. یقین کریں, بلال اور احسان وہ اتنا اچھا ڈانس کرتے ہیں, میں آپ کو بتا نہیں سکتا. کمال کا ہنر تھا جو بناتے تھے, کتنے خوبصورت گڈے بنتے تھے. کیا کہنے ایف جے, افغانستان سے ہو بندہ دیسی گھیو دا لنگر بن رہا ہوں. یہ ارنب تہاڈا کزن تے نہیں ہے گوسوامی, وہ بھی کہندا گو بیک ٹو افغانستان. تسی بھی ہمیشہ جڑا ہے او میں پاکستان دا بھائی. بھائی تسی کدی گڈی ڈور تے ریسرچ کیتی ہے؟ نہیں. تے سو جاؤ تھوڑی دیر. لیکن جی بات تو یہ ہے کہ کچھ بھی ہو جائے,
हम तो पतंगे उड़ाएंगे। तो क्या कानून चेक नहीं करोगे? सर मैं कानून शानून को नहीं मानता, और ये कानून इसकी मार। काम नाल चाया क्यों है? ये मैंने गलत बात तो नहीं की सर, ये आते हैं, तुमने बकवास की है ये। बकवास नहीं की सर, हम जो पौड़ी कर रहे होते हैं ये हमें मारते हैं फिर हमें छोड़ के देते हैं। पूछे इनसे क्यों छोड़ते हैं? क्यों जोड़ते हैं? ये तेन मैं पहले भी समझाया है यार कलोनी कन दे ये आप मैन हैंडलिंग नहीं कर सकते, समझ आइए। मैन हैंडलिंग मैं नहीं कदी की मैन हैंडलिंग, मैं सीधी देना पौड़ी ते ਤੁਸੀਂ ਗੁੱਡੀ ਉਡਾਈ ਭੈਣ? नहीं, अली आप भी आ जाएगा हमारी तरफ पौड़ी पे, ठीक है? मैं आपको पौड़ी करवाऊंगा। मैं ऐसी पौड़ियों में नहीं जाता। और ਤੁਹਾਡੀ ਪਾर्टी चाहिए? देखूंगा, आ जाइएगा आप। हम लोग जो ना अमेरिकन सिस्टम करते हैं। ਮੈਂ ਉਹ ਤੁਸੀਂ ਵੀ ਅਮਰੀਕਨ ਸਿਸਟਮ ਕਰਦੇ ਹੋ? ਅੱਛਾ ਤੂੰ ਸ਼ਕਲੋਂ ਬੇਸ਼ਰਮ ਸਾਹਿਬ, ਮੈਨੂੰ ਯਕੀਨ ਸੀ ਤੁਸੀਂ ਅਮਰੀਕਨ ਸਿਸਟਮ ਕਰਦੇ ਹੋਵੋਗੇ। अमेरिकन सिस्टम क्या है? ਓਏ ਹੋਏ ਹੋਏ, ਤੁਸੀਂ ਅਮਰੀਕਨ ਸਿਸਟਮ ਵੇਖ ਲਓ, ਕੰਨਾਂ ਨੂੰ ਹੱਥ ਲਾਓ, ਕੋਈ ਪਛਾਣ ਹੀ ਨਹੀਂ ਹੈਗੀ ਮੁੰਡਾ ਕੁੜੀ ਹੈ। ਅਮਰੀਕਨ ਸਿਸਟਮ यार क्या अमेरिकन? वो ਮੇਰੇ ਧੂਏ ਨਿਕਲਣੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ ਅਮਰੀਕਨ ਸਿਸਟਮ ਦੇਖਿਆ ਮੈਂ। ਇਹ ਮੈਂ ਗਲਤੀ ਨਾਲ ਇਹਨਾਂ ਦੀ ਛੱਤ ਤੇ ਗਿਆ, ਉੱਥੇ ਹੋ ਰਿਹਾ ਸੀ क्या? ਅਮਰੀਕਨ ਸਿਸਟਮ। ਨਾਲੇ ਜਦੋਂ ਅਮਰੀਕਨ ਸਿਸਟਮ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿਸੇ ਦੀ ਸੁਣਦਾ। ਔਰ ਸੱਚੀ ਪੁੱਛੋ ਨਾ, ਤੁਹਾਡੇ ਮੁਲਕ ਨਾਲ ਵੀ ਅਮਰੀਕਨ ਸਿਸਟਮ ਹੋ ਰਿਹਾ ਹੈ। ਇਹ 14 ਫਰਵਰੀ ਤੇ ਕੀ ਅਮਰੀਕਨ ਸਿਸਟਮ ਹੋਇਆ ਪਤਾ ਚੱਲਿਆ ਜੀ ਤੁਹਾਨੂੰ? यार स्टुपिडिटी कर रहे हो, उससे पूछो कि अमेरिकन सिस्टम क्या है। किससे ਸਾਨੂੰ पूछो? ਪਤਾ ਹੈ। पैसे डालने को अमेरिकन सिस्टम कहते हैं। तो ये क्या कह रहे हैं? ਉਹ ਸਾਰੇ ਮੁਫਤ ਕਰ ਦੇ ਜੀ। ਇਹ ਤਾਂ ਮੈਨੂੰ ਬੁਲਾਉਣ ਲੱਗੇ ਸਨ, ਮੈਂ ਪੈਰ ਦੇ ਜ਼ਰੀਏ ਉਤਰ ਗਿਆ। नाज़रीन, पाकिस्तान जहां बहुत सी फील्ड्स में अपना मुकाम खो चुका है, उन्हीं में आर्ट एंड कल्चर भी शामिल है। ना यहाँ मयारी फिल्में बन रही हैं, ड्रामा सीरियल्स का स्टैंडर्ड भी गिरता जा रहा है और थिएटर्स का तो बहुत ही बुरा हाल है। इस सब का जिम्मेदार कौन है और इसको किस तरह ठीक किया जा सकता है, आज के शो में बात करेंगे अपने पैनलिस्ट से, अपने रिसर्चर से, डमी म्यूजियम से आए चंद गेस्ट से, और इन सब के साथ हमें ज्वाइन करेंगे हमारे मिमिक्री आर्टिस्ट वहीद खान, जिनको हम वहीद लाला के नाम से जानते हैं। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम सर। हेलो। ख़याम आफंदी मेरा नाम है जी। ओ बात सुनो ख़याम अफंदी, you said this to me? यस, हु आर यू? रॉबर्ट डी नीरो? ਇੱਥੇ ਤੈਨੂੰ ਹੁਣੀ ਨਾ ਰਾਬਰਟ ਹੁਦੇੜੋ ਕਰ ਦੇਣਾ ਉਹਨਾਂ ਨੇ। बकवास नहीं करो, मैं बात कर रहा हूँ इस वक्त। ये कोई टोन कैरेक्टर है। अस्सलाम वालेकुम जनाब। क्या बात, ये जोड़ी का लेना की है मैं दसो। अच्छा ये वही है जिसने नसीबुल हाल का गाना तैयार किया, ये वही है ना? यार क्या मेमोरी तो ओह माय गॉड, जूते देखें? ये बीमार है थोड़ा ज्यादा। ਮੇਰੇ ਨਾਲ ਵੀ ਤੇ ਗੱਲ ਕਰੋ, ਮੈਂ ਵੀ ਤੇ ਇੱਥੇ ਆਈ ਬੈਠੀ ਹਾਂ। ਓਏ ਜਾ ਚਲੀ ਜਾ ਮੁਟਿਆਰੇ, ਮੇਰੀਆਂ ਮੰਜ਼ਲਾਂ ਹੋਰ ਨੇ। ਪੰਜਾਬੀ ਫਿਲਮ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਇੰਜ ਹੀਰੋਇਨ ਪਿੱਛੇ ਫਿਰਨ ਨਹੀਂ, ਉਹ ਮੂੰਹ ਹੀ ਨਹੀਂ ਲਾ ਰਿਹਾ। अच्छा फिल्मों में बिल्कुल अपोजिट होता है, हालांकि फिल्म के बाहर बेचारे तरले कर रहे होते हैं कि मेरे साथ बात तो करो कम से कम। ਇਹ ਮੁੰਡੇ ਨੂੰ ਲੈ ਕੇ ਫਿਲਮ ਬਣਾ ਰਹੇ ਹਾਂ ਟਾਡਮ। ਭਾਈ, ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਗੱਲ ਹੋ ਰਹੀ ਹੈ, डायरेक्टर है। ओए ऐनक उतार के, मुझे नहीं पता किससे बात करो, मेरे साथ या FSJ के साथ। ये कह रहे जिस कौम ने डायरेक्टर ਨੂੰ जुटलाया है ਉਹਦੀ ਇੰਡਸਟਰੀ ਫਲॉप ਹੋ ਗਈ। ਕੀ ਹੋ ਗਈ ਹੈ? बकवास कर रहे हो कोई तो। ਗੱਲ ਸੁਣ, ਹਾਂਜੀ ਇਹਨੇ ਬੀਤੀ ਹੈ, ਤੂੰ ਜਗ੍ਹਾ ਚੇਂਜ ਕਰ ਲੈ। ਯਾਰ ਮੇਰੇ ਨਾਲ ਜ਼ਨਾਨਾ ਸਵਾਰੀ ਨਹੀਂ ਬਿਠਾ ਸਕਦਾ। अच्छा जी क्या हाल है आपका? ਤੁਹਾਡਾ ਕੀ ਹਾਲ ਹੈ? ਤੁਸੀਂ ਠੀਕ ਹੋ? बिल्कुल ठीक। ਨਾਲ ਹੀ ਬਾਜ਼ੂ ਛੁੱਟਦਾ ਹੈ। ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਹੈ। क्या कर क्या रही हैं? ਅੱਜ ਕੱਲ ਮੈਂ ਡਰਾਮਾ ਕਰਦੀ ਪਈ ਹਾਂ, ਫਿਲਮਾਂ ਤੇ ਹਨ ਕੋਈ ਨਾ। ड्रामा थिएटर या टीवी? ਟੀਵੀ। अच्छा यार क्या बात है, एक मिनट, ਓਏ ਤੋਬਾ। ਇਹ ਬੰਦਾ ਮੈਨੂੰ ਮਿਲ ਸਕਦਾ? ਇਹਨੂੰ ਮੈਂ ਲੈ ਕੇ ਫਿਲਮ ਬਣਾਣੀ ਹੈ। उमर जावेद को। ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ, ਫਿਲਮ ਦਾ ਨਾਂ ਕੀ ਹੋਣਾ? कैमल रिटर्न। यार ਤੁਸੀਂ ਗੱਲ ਦੀ ਬਾਰੀਕੀ ਨਾਲ ਨਹੀਂ ਜਾ ਰਹੇ। वो क्या रहा है यहाँ पे, क्यों बुलाया है हमें? खातून ने जो बात की है कि जी टीवी इंडस्ट्री तबाह हो बर्बाद हो गई है, ऐसा कुछ भी नहीं है। ਉਹ एनजीओ है, कुछ ड्रामे बना रहा है वो। 5 ड्रामे मेरे ऊपर तले सुपरहिट हुए हैं। मैं बेटी हूँ किसी की, क्या मैं औरत हूँ? ये क्या हो रहा है? आखिर कब तक जुल्म और सितम कब तक खत्म होंगे? ये सारी ये 5 ड्रामे हैं, ऊपर तले सुपरहिट हुए हैं। मुझे बताएं किस डायरेक्टर का रिकॉर्ड है कि लगातार 5 ड्रामे हिट हुए हैं? वो कौन देखता है ये फजूल ड्रामे? अवाम देखती है आफ्ताब साहब, अवाम देख रही है। ऐसे ये बात गलत तो नहीं कर रहे सर। हमारी मिडिल क्लास जो है, खास तौर पर मिडिल क्लास जो ख्वातीन है, उनका सर दिन में 3-4 घंटे ड्रामे देखने में सर वो वाकई ठीक। और वो असरात भी फिर उसके इस तरह के आ रहे हैं। नहीं वो ठीक है, लेकिन वो हमारे ऊपर थोप रहा है ना, हमें नहीं पसंद, दैट्स इट। तुम्हें देखा जा रहा है
तुम जैसा एक मखसूस तबका तुम्हें देखता है और वो मेजॉरिटी में है. लास्की की डेफिनेशन के मुताबिक द मोस्ट न्यूमरस दे आर वॉचिंग यू. तो ठीक है, मौज करो, हमें मत बताना, कोई ढंग की बात करो अगर करनी है तो, क्योंकि मेरे ख्याल से तुम में और तुम्हारे साथ बैठा ये जो मोनक शख्स है, इसमें कोई फर्क नहीं. उसने क्या किया है जी, मेरे तो ड्रामे हिट हुए हैं. ऐसी ही फिल्में थी उसकी भी, हिट हुई हैं बहुत सारी. आफ्ताब साहब एक नया ड्रामा आ रहा है मेरा, अब वो क्या है? झील किनारा और उदास हुदहुद. और उदास हुदहुद. भाई वाह वाह वाह. उस औरत की कहानी है आफ्ताब साहब जो इस सिस्टम से बहुत दुखी है. उदास हुदहुद किधर से आया, मैं ये जानना चाहता हूँ. उदास हुदहुद कौन है उसमें? ये औरत, वो औरत हुदहुद है. ਉਹਦੀ ਸ਼ਕਲ हुदहुद ना मिलती है. ये ड्रामे इनके या इनकी फिल्में जो मैंने कहा कि जिस मिडिल क्लास में मकबूल है, वो मिडिल क्लास का वो तबका है कि जिसको अदब का नहीं पता, जिसको नॉवेल्स का नहीं पता, क्लासिकल लिटरेचर तो बहुत दूर की बात है, असर हाजिर का भी कोई इल्म नहीं है कि क्या अदबी ट्रेंड्स हैं, ड्रामा क्या होता है, थिएटर क्या होता है, लेकिन किसी चीज का नहीं पता. लुत्फ की बात यह है कि इनके हिस्से के कंज्यूमर बैठे हैं. वो जो मिडिल क्लास, लोअर मिडिल क्लास की हाउस वाइफ है, जिसने लून तेल खरीदना है, जिसने वॉशिंग पाउडर और सोप्स खरीदने हैं, वो ये देख रही है और वो साथ रो भी रही है, हलकान हो रही है देखकर. क्यों? उसकी ये ख्वाहिश है कि मेरा हस्बैंड मेरा ही रहना चाहिए. उसके ये मसाइल हैं. इन टॉपिक्स के साथ इख्तलाफ नहीं है, यही पर्टिनेंट, यही कंसर्न टॉपिक्स हैं. ट्रीटमेंट का है. जो ट्रीटमेंट कर रहे हैं वो जोहलाए मुतलक है. तो फिर आप खुद क्यों नहीं कर लेते जी? इसलिए कि हम इससे बड़ा काम कर रहे हैं, इससे ज्यादा अच्छा काम कर रहे हैं, ज्यादा मानीखेज काम कर रहे हैं. प्रॉब्लम यह है कि जो पढ़ लिख के आए हैं वो क्यों नहीं ये काम कर रहे. आफ्ताब साहब ये आर्ट है, ये पढ़ाई लिखाई से नहीं आती. नहीं भाई, पढ़ाई लिखाई की अहमियत बड़ी है. अजय अभी फिल्म वास्ते कुछ कर लो एफजे साहब. जी, ये तो फिल्म खत्म हो गई जी. फिल्म के साथ है बहुत ज्यादती हुई है. ओए हो. फिल्म को गवर्नमेंट को बहुत पहले जो है संभाला देना चाहिए. इंडस्ट्री का स्टेटस देना चाहिए था. इंडस्ट्री का स्टेटस कभी भी नहीं मिला उसको. वो खुद अपने आप को कहती रही इंडस्ट्री, लेकिन गवर्नमेंट ने कभी उसको इंडस्ट्री का स्टेटस नहीं दिया. अल्लाह थोड़ा भला. अगर आप देखें जिन मुल्कों में सवाए एक हॉलीवुड के, ठीक है ना, बाकी जो है गवर्नमेंट की पेट्रनेज होती है हर जगह पे. फ्रांस बहुत बड़ा एग्जाम्पल है. टेलीविजन से पैसे लिए जाते हैं और फिल्म में डाले जाते हैं, ठीक है ना, क्योंकि उनको पता है कि टेलीविजन जो है वो ओवर कमर्शलाइज है, उसमें पैसा है. वहाँ से पैसे लेके फिल्म मेकर्स को दिए जाते हैं ताकि वो फिल्म बनाएं, क्योंकि फिल्म जो है वो आपकी सोसाइटी की डॉक्यूमेंटेशन होती है, वो सोसाइटी की रिफ्लेक्शन होती है, ठीक है ना, इसलिए उसमें वो डाला जाता है. यूके में चले जाएं तो नेशनल लॉटरी का बहुत बड़ा हिस्सा जो है वो आर्ट्स में जाता है, ठीक है ना, वो फिल्म मेकिंग में जाता है, वो फिल्म मेकर्स को प्रमोट करने में जाता है. ये सारी चीज़ें देखने की ज़रूरत है. ईरान देखिए, फराबी ने एक तबाह हाल इंडस्ट्री को कहाँ से कहाँ पहुँचा दिया. ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਇੱਕ ਸੈਲਫੀ ਬਣਾ ਲਵਾਂ? नहीं, ਕਿਉਂ, ਕੀ ਵਜ੍ਹਾ? ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਨਾਲ 2 ਸੈਲਫੀਆਂ ਬਣਾ. ਹਾਏ ਮੈਂ ਮਰ ਵਣਾ. ਭਾਈ ਕੀ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਥੇ ਕੀ ਹੋ ਗਿਆ ਐਫਜੇ ਤੁਸੀਂ ਸਿਆਣੇ ਬਾਣੇ वो ਬੰਦੇ ਹੋ फनकारा है यार, हम उनकी ਮੈਂ ਕੀ इज्जत ਇੱਥੇ ਬੇਕਾਰਾ ਵਾਂ ਉਹ ਸਾਨੂੰ ਸੀਰੀਅਸ ਜਿਹਾ ਕਰਕੇ ਨਾ ਆਪਣੇ ਕੰਮ ਹੀ ਲੱਗ ਗਏ. ਅਸੀਂ ਉਸੇ ਚ ਘੁੰਮ ਰਹੀ ਹੈ ਕਿ ਯਾਰ ਇਹ ਚੀਜ਼ ਸਿੱਖਣੀ ਚਾਹੀਏ. ਤੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਹੀਰੋਇਨ ਹੈਗੀ, ਮੇਰੇ ਵੱਲ ਧਿਆਨ ਕਰ ਦਿੱਤਾ. ਫ੍ਰਾਂਸਿਸ ਫੋਰਡ ਕੋਪਲਾ ਸਕੂਲ ਹੈ. ਹੀਰੋ ਥਾਣੇ ਫੜਿਆ ਹੋਵੇ ਨਾ ਪੰਜਾਬੀ ਫਿਲਮ ਚ ਇਹੋ ਜਿਹਾ ਬੰਦਾ ਆ ਕੇ ਛਡਾਉਂਦਾ ਹੁੰਦਾ ਸੀ. ਛੱਡਦੇ ਬਾਅਦ ਚ ਜੀ ਰੋਏਗਾ. अच्छा मेरा फ्रांसिस फोर्ड कोपला समझ नहीं आ रही किसी को. अच्छा हाँ जी, कोपला की क्या बात करनी. कोपला स्कूल है मैं सर. कोपला स्कूल क्या होता है? मैं तो कोपला साहब इकट्ठे पढ़ते रहे. ਉਹ ਭਲਾ ਛਪਾਕੀ ਜੁਮੇਰਾਤ ਆਈ ਜੇ. कोपला हाई स्कूल समनाबाद. तुम पक्की ठट्ठी से हो? हाँ जी, तुमको भी पता लगा है. बस लग गया. आप जो बातें कर रहे हैं ना, एक दिन आए मेरी शूट पे, आप देखेंगे कि किस तरह से काम होता है. मैं कैसे एक्टर से काम लेता हूँ. जो मेरी हीरोइन होती हैं वो कितना घुस के काम करती हैं. हाँ, एक दिन घुस के तो बहुत काम करती है, ये तो मैं जानता हूँ. ਤੂੰ ਵੀ ਥੋੜਾ ਘੁਸ ਕੇ ਕੰਮ ਕਰਿਆ ਕਰ. ਸਰ ਤੁਸੀਂ ਮੇਰਾ ਸ਼ੂਟ ਵੇਖਣਾ ਨਾ, ਮੇਰਾ ਬੜਾ ਸੋਹਣਾ ਕਰੈਕਟਰ ਹੈ ਉਹਦੇ ਚ. मैं एक दिन- आओगे? नहीं, मैं आऊंगा नहीं, लेकिन आपके साथ नेक तमन्ना है हमारी. वो मेहमान है यार, हमारी मुल्तान से आई है. हम भी मेहमान हैं. यार तुम तो यहाँ से आए हो और ये धक्के खाता फिरता रोज यहाँ ਪਤਾ पे. ਮੈਂ ਬਾਰੀ ਸਟੂਡੀਓ ਤੋਂ ਪੈਦਲ ਆਇਆ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ. ਆਫਤਾਬ ਸਾਹਿਬ, जी, ਮੈਂ ਗਾਣਾ ਕੀਤਾ ਸੀ, ਮੈਨੂੰ ਬੜੇ ਇਨਾਮ ਹੋਏ. ਗਾਣਾ ਪਤਾ ਕਿਹੜਾ ਸੀ? केड़ा? ਪਹਿਲਾ ਸਲਾਮ ਕਰਾਂ ਤੈਨੂੰ ਮਿਹਰਬਾਨਾ. इशरत चौधरी को देखा था ये गाना करते हुए. ਹੋਰ नहीं ਡਾਂਸ जी, ਨੇ पायल ਪਾਇਆ. चौधरी को देखा होगा इन्होंने. हाय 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 की मेरे शॉट देख जा गए यार. अच्छा. इनको कितना रात ना लो. एक ये मुझे दे दो. एक मिनट. ਆਹ ਵਾਹ ਵਾਹ ਕੀ ਕਰ. अंधेरी रात, बदल गरज रहे, बिजली चमक रही, एक साया
ऐसे से मूव हो रहे हैं। आगे बात करो। साया आवाज सुन के दौड़ गया। साया छड़ के हम साया भी आवाज सुन के दौड़ गए। साया बल्कि आवाज सुन के दरख्त से चढ़ गया। वो दरअसल किसी बंदर था साया से। अच्छा वैसे इनसे पूछना, आप थिएटर से फिल्म में गए या फिल्म से थिएटर में जाएंगे? ये सर किसी में नहीं। सर थिएटर की बात करते हैं तो थिएटर जिस ज़माने में पहले होता था, जो बहुत सारी फैमिलीज देखने जाती थी, अच्छे अच्छे घर से लोग जाते थे, वो भी बर्बाद होके रह गया, उसका भी बेड़ा गर्क कर दिया। ਇੰਨੀ ਦੇਰ ਚ ਸਾਹ ਬਣਾ ਰਿਹਾ ਸੀ ਇਹ ਗੱਲ ਕਰਨ ਵਾਸਤੇ। अच्छा यहाँ भी इसका बेड़ा गर्क है। ਐਕਟਰ ਡਾਇਰੈਕਟਰ ਦਾ ਮੁਤਾਜ ਹੁੰਦਾ ਜੀ ਹਫਤਾ ਸਾਹਿਬ। ਆਓ ਇੱਕ ਮਿੰਟ यार एक दफा टेक के बैठ ही जाओ तुम। ਇਹਨਾਂ ਦੇ ਪਤਾ ਨਹੀਂ ਕੋਈ ਫਿੰਸੀ ਨਿਕਲੀ ਹੋਣੀ। सूरज निकल रहा है। अच्छा एक घोड़ा दौड़ रहा है। रात का वक्त है। हाँ जी रात को सूरज निकल रहा है, रात का वक्त। दौड़ रहा है रात का वक्त। वो फट रही थी। ਇਹ ਇੱਥੇ ਪੋ ਪਾੜੀ ਨਾ ਮੈਂ आज घोड़ा दौड़ रहा है, ब्लैक घोड़ा। ਬਲੈਕ ਘੋੜਾ ਉੱਤੇ ਮੈਂ ਬੈਠਾ ਦੌੜਾਂ। घोड़ा ऑलरेडी दौड़ रहा है। ਘੋੜਾ ਪਾਗਲ ਹੈ ਸਾਲਾ, ਕੱਲਾ ਹੀ ਦੌੜੀ ਜਾ ਰਿਹਾ। आवाज आ रही बचाओ। ये घोड़ा कह रहा है हाँ जी घोड़े के पीछे कुत्ता लगा है। ਘੋੜਾ ਕਹਿ ਰਿਹਾ ਬਚਾਓ। सूरज निकल रहा है। ਹੀਰੋ ਮੈਂ ਘੋੜੇ ਤੇ ਮੈਨੂੰ ਬਿਠਾ ਕੇ ਦੌੜਾਓ, ਖੁਦਾ ਦਾ ਵਾਸਤਾ ਕੋਈ ਐਡੀਸ਼ਨ ਕੋਈ ਲੰਗਰ ਪਾਣੀ ਆ ਜਾਏਗਾ। वो घोड़ा ऊंचा बड़ा गया तेन कुत्ते तो मारे ये तो कुत्ते तो बैठा होगा जी। ਅੱਛਾ ਜੀ। डॉक्टर आप मेरे ड्रामा में काम करना चाहेंगे? एक नया स्क्रिप्ट आया है, मैं भी किसी की बेटी हूँ। आप अपने ड्रामा में औरत को बहुत ही ज़्यादा मजलूम दिखाते हैं कि मर्द बहुत जालिम है, उस पर जुल्म करता रहता है। मतलब औरत जो काम करने वाली है वो भी हमारे मुआशरे का हिस्सा है, औरत भी ताकतवर है, उसका बहुत बड़ा हिस्सा है मुआशरे में। यदि ये गल सुन के घोड़ा दौड़ रहा है यार प्लीज। घोड़ा चंद ते दौड़ रहा है। ਹੀਰੋ ਕਿੱਥੇ ਹੋਣਾ? इस फिल्म जीरो नहीं सिर्फ घोड़ा है। बेरी जहाज का शॉट। क्या करें, बैरी जहाज से घोड़ा दौड़ रहा। Viewers, आज के शो का वक्त खत्म हुआ। इंशाल्लाह आपसे मुलाकात होगी कल, तब तक के लिए हमें दीजिए इजाजत। अल्लाह हाफिज।